دوستو، اڄ دی ولاگ دے وچ اساں انہیں کرداریں دے بارے ڳالھ کیتی سے جیڑھے ساݙی زندگی کوں یادگار بݨیندن۔ اگر تہاݙے دیہات دے وچ، تہاݙے گاؤں دے وچ ایہو جہے دلچسپ کردار ہن، ساکوں کمنٹ ضرور ݙسیسو۔ گلشن میں بہار آئی تو کانٹے بھی کھلے، زندگی کی ہر بات ہمیں کچھ سکھا کے چلی۔ دوستو، اڄ دا ولاگ تھوڑا جیہا منفرد ہوسے۔ اڄ اساں ڳالھ کریسوں دیہات دے انہیں دلچسپ کرداریں دے بارے دے وچ جیڑھی ساݙی روزمرہ زندگی کوں یادگار بݨا ݙیندن۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید تساں سارے خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ میرا نام سلیم بٹ، تساں یوٹیوب چینل رند ولاگ 32۔ اور جیڑھے بھائی ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل کوں مارن جلدی جلدی لائک تے سبسکرائب ولاگ کرنے ہیں۔ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ۔ آہدن کہ دیہات دا ہر کردار اپݨی جاہ ہک کہاݨی ہوندے۔ اے ڳالھ کتنا سچ ہے۔ گاؤں دا ہر شخص دا ہک منفرد رنگ ہوندے، اپݨی کہاݨی، اپݨے قصے۔ دوستو، اگر تساں دیہات دی زندگی تے نظر مارو تاں تہاکوں ہر روز ہک نویں منفرد مزیدار کہاݨی ملسی۔ مثلاً او چاچا رمضو جنہیں کنے ہر مسئلے دا حل موجود ہوندے، چاہے او نلکا بݨاوݨا ہووے یا گمشدہ مرغی کوں تلاش کرݨا ہووے، لیکن ہر مسئلے دا حل موجود ہے۔ او اکثر اے آہدے ہوئے ملدن، بھائی عقل بڑی یا بھینس بڑی۔ نانی اماں جنہیں دی ہر ڳالھ نصیحت کنوں بھرپور ہوندی ہے۔ او آہدی ہے، پتر، کوڑ دے پیر نہیں ہوندے اور سچ کہیں چھپدا نہیں۔ انہیں دی ڳالھیں دے وچ اتنا مٹھاس ہوندی ہے کہ دل آہدے گھنٹوں انہیں دے نال ٻہہ تے نا انہیں دیاں ڳالھیں سݨیاں ونڄن۔ دیہات دے ٻالیں دیاں حرکتاں، توبہ توبہ توبہ۔ او کہیں ویلے پتنگ بازی کرݨا تو کہیں ویلے امبیں دے باغ وچوں امب تروڑݨا، اور انہیں دے قہقہے سݨ تے نا دل خوش تھی ویندے۔ بزرگ نے ہک ٻال کوں پچھے کہ دنیا دا سب توں مشکل ترین کم کیا ہے؟ او ٻال آہدے، سکول the home work کرݨا۔ بزرگ کھل تے آہدے، میرا پتر، سکول the home work کرݨا جیڑھا نا، اے سب دنیا دا مشکل ترین کم نہیں، بلکہ مشکل ترین کم ہے ٹائم they اتے ویاہ کرواوݨا۔ ہر منظر ہک الگ کہاݨی سݨیندے۔ او کھیتیں دے وچ کم کرݨ والے کسان ہوون یا جانور چریندے ہوئے ٻال، یا شام دے ٹائم بزرگیں دا کٹھا تھی ویݨا، اے سارا کجھ ساکوں زندگی دے اصل خوشیں دا احساس ݙیویندن۔ دوستو، اڄ دی ولاگ دے وچ اساں انہیں کرداریں دے بارے ڳالھ کیتی سے جیڑھے ساݙی زندگی کوں یادگار بݨیندن۔ اگر تہاݙے دیہات دے وچ، تہاݙے گاؤں دے وچ ایہو جہے دلچسپ کردار ہن، ساکوں کمنٹ ضرور ݙسیسو۔ بننے سے پہلے کانٹے سہنے پڑتے ہیں، دھوپ سہو تب جا کے سائے ملتے ہیں۔ ولاگ وچ ساݙا اینڈ تھیندا پئے، انشاءاللہ کل ہک نواں موضوع گھن تے آمسوں۔ اور جیڑھے ساݙے بھرا ہن، ساکوں کمنٹس ضرور کریسن کہ اڄ دا ولاگ ساݙا کیہو جیہا بݨے، ساکوں اپݨی رائے کوں ضرور آگاہ کریسو۔ وعلیکم السلام، ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔